دوستاں، پروانہ بلوچ، بلوچی چینل ءَ محمد خان بزدار شے خدمت نیما حاضراں۔ لائیو شارے وختا ٹوکا کنگوں۔ تے کوہ سلیمان ءَ شے، کوہ سلیمان ءِ موسم اے وختا باز پیارا ایں، رم جم جاری ایں، ہلکا ہلکا ایں بارش، آسمان چکا دور دور تکا بادلوں، کالا ایں سیاہ بادلوں۔ موسم باز دلکش ایں، باز ٹھنڈا ایں موسم اے وختا۔ مئے پروانہ بلوچ، بلوچی چینل، بلوچ ہسٹری ءِ ویڈیو آں، بلوچی میوزک ءِ بہترین ءُ وائرل ءِ گانا، بلوچی شارٹ، بلوچی اسلامک ویڈیوز، اردو میوزک ءِ ہر وقت شے پرا شیئر کنت شے خدمت نیما ویڈیو۔ شا مئے چینل پروانہ بلوچ، بلوچی چینل ءَ سبسکرائب کنے اور وثی کلیں براتاں نوخیں یوٹیوبر بلوچی، بلوچ آتکو یوٹیوب ءَ استعمال کنگوں، کوشش ءَ کنگوں کچھ آن لائن ارننگ واسطے نا آں کلاں سپورٹ کنے تاکہ بحیثیت بلوچ شے بلوچ براتانی ہیلپ بی۔ اے ایکسپلور ہے ویڈیو ءَ ما شے پلا ریکارڈ کنگاں۔ موسم متعلقہ بہترین ہے موسم اے وقتا کوہ سلیمان ءِ ہر پلا سبزہ ایں اور خوبصورت ایں علاقہ ہے، سرسبز ایں شاداب ایں علاقہ ہے، باز بہترین ہے موسم ہے، ہلکا ایں رم جم جاری ایں، آسمان چکا سیاہ ایں، کالا ایں بادلوں، بہترین ہے موسم ہے، انجوائے کنے مئے سنگتا اور مار آگاہ کنے شار مئے ویڈیو چھیرگا لگسو کمنٹ نیما۔ دوستاں، شے کوہ سلیمان ءَ شے خدمت نیما پروانہ بلوچ اے ویڈیو ریکارڈ کنگے۔